ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم. إن الله له ملك السماوات والأرض يحيي ويميت وما لكم من دون الله من ولي ولا نصير. اللہ تعالیٰ ءِ شکر ءَ ہم بہ وتی سرا لازم زانین و ہم بہ شما دوست و عزیزان کہ اینجا ادا تشریف دارید، برای نعمت کہ اللہ تعالیٰ در یہ گوشہ شہر شفی من و شما را برای وتی ذکر و برای وتی یادا بہ ہمچنین مجلس توفیق مشارکت عنایت کو۔ و لہذا بہترین کلمہ یے کہ بہ ذہن کئیت کہ کلمہ شکر انت و اللہ ءِ ثنا و صفت انت، الحمدللہ رب العالمین انت۔ ہمہ یک وارے الحمدللہ رب العالمین گوشت۔ وجہ داری کہ بندہ یہ ناچیز تشکر کنین شہ مولانا داؤد سلمہ اللہ و آئی ہمکاران در اے مدرسہ دینیہ و اے مسجد و خانہ خدا کہ ادا یہ مدرسہ و ہم مکتب خواہران انت، ہم مدرسہ دینی انت، کلاس حفظ انت، خدمت قرآن عظیم الشان انت، با ہمہ کمبود و مشکلاتے کہ عزیزان داران، ادا ایشرا ادارہ کنان و شفی نہ نفر حافظ جائزہ دیں در اے مجلسہ۔ و یہ ہم اللہ تعالیٰ ءِ نعمت انت و ہمے عزیزان زحمت نتیجہ انت۔ و بہترین شکر برای یہ عزیزان ہمیش انت کہ ما دعای خیر کنان کہ اللہ یہ عزیزانا توفیق مزید عنایت کنت و اخلاص و للہیت مارا و آوان بدانت۔ اللہ یہ عزیزانا موفق کنت و مئے وظیفہ انت جمیع کسانی کہ برای دینا خدمت کنن، ہم پر آوان دعای خیر کنن و بہ اندازہ وتی استطاعت و توانائی مالی و جانی امداد کنن و نصرت کنن یہ عزیزانا۔ اللہ تعالیٰ توفیق عنایت کنت۔ یہ جلسہ تہا الحمدللہ ہم بعد مغرب کہ ما شمئے خدمت ءَ رستان، الحمدللہ قاری عبدالباسط قرآن عظیم الشان ءَ را بسیار زیبا تلاوت کو و اللہ تعالیٰ بری عزیز بری عزیز عمرا برکت عنایت کنت و توفیق بدنت۔ قرآن ہرچہ وانگ بیت و زیبا تلاوت بیت، تاثیر بہ مردمان دلان تہا بیشتر بیت، اثر بیشتر انت۔ و جامعہ تہا اگر ہدایت کئے، از طریق قرآن عظیم الشان کئیت۔ و قرآن تاثیر گذار انت و حیاتی انت و مہم انت برای ہدایت تا۔ انشاءاللہ بارہا چند جملہ ہم صحبت بیت۔ و ہمچنان ادا مئے عزیزان سرود وانت، گروہ سرودا و در مدح آن حضرت صلی اللہ علیہ وسلم و محبت آن حضرت صلی اللہ علیہ وسلم و خدای فرزندان ہم جزای خیر دنت کہ در مدح خدا و رسول ہرچ و در تعریف از دین ہر اندازہ سرود جوڑ بیت و وانگ بیان، اے سرودان ہم و اشعاران ہم اثرات مثبت ہست۔ صدر اسلام بسیاری از صحابہ کرام با سرودہای زیبا از حضرت رسول صلی اللہ علیہ وسلم ہم حمایت کرت و ہم امر بالمعروف، نہی از منکر و بہ طرف دین دعوتش دات و ایشان اشعاران ہم ٹوہین اثر جامعہ تا داشت۔ اللہ تعالی توفیق دن کہ ما با نظم و نثر، یعنی با اشعار و با عباراتان و تعبیران جالبان، اہل قلم، نویسندہ و تک تک مئے مردمان باید چہ دین دفاع کنن و باید برای دین نشرا بالکلمات آمادہ کنن کہ یہ کلماتان بہ رسانہان تا بروان، بہ مردمان دلے تا اثر کنن، بہ خطبہان بہ مردم دلان تاثیر بلنت و ایراد کنن خطبہان تا وتی صحبتانا۔ اللہ تعالی من و شما را توفیق عنایت کن۔ آیہ حضورا شمئے تلاوت کرت و یہ آیہ ہے بارہا مطالب چیزی مختصر من شمئے خدمت عرض کنین و آیہ چہ سورہ مبارکہ توبہ انت و ضمن ای سورہ ہر نام توبہ ہم ہست و بمعنی رجوع الی اللہ انت و ہمیں توبہ کہ مشما ما گوشن توبہ۔ و یہ سورہ براءت انت، براءت از دشمنان خدا و اعداء اللہ، کسانی کہ مخالفت کنن گو اللہ تعالی برنامہان، گو اللہ شریک گران، بہ اللہ کفر کنن، براءت شیشان یہ سورہ تا آتا و سورہ مہم انت۔ مطلب ادا قبل شہ آیاتا بیان بوتہ کہ اللہ تعالی وقت حضرت رسول صلی اللہ علیہ وسلم یک شاہی نزدیکان وفات بوت، آن حضرت بالا سرا ایشی ہات بہ وفات نزدیکی کسی ات کہ خیلی شہ حضرت رسول صلی اللہ علیہ وسلم حمایت تی کو۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم حامی سرسخت ات۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم یات و بالا سرا ایشی ابو جہل ہم نشتت و ایدگہ سران مکہ تعداد ادا حضور داشت و آن حضرت ایشرا آخری لحظات زندگی خطاب کو و گوشتے، اگر تک کلمہ شہادت تا بوانے و دین اسلام بپذیرے، اللہ وحدانیت تا قبول کنے، شہادت دئے بہ اللہ توحید و بہ رسالت آن حضرت منظورات، فرمائش کو، من اللہ بارگاہ پہ تو دعا کنیں و ول کن نبی تا زمانی کہ اللہ ترا ببخشیت۔ و گوشت، تا لا الہ الا اللہ بگوش۔ ابو جہل خطاب کو، برے مردم معروف انت، اگر من نامے بگریں شما مچ زانیت۔ گوشت کہ اے فلانی، تا عبدالمطلب وتی پسے دینا ویل کنئے، آخری لحظات زندگی انت، تو پس ءِ دینا وتی ویل کنئے۔ منظور یہ کہ تا حضرت رسول ءِ دین ءَ یک جوان ات آن حضرت صلی اللہ علیہ وسلم، تا یک جوان ءِ دین ءَ انتخاب کنئے و اختیار کنئے و وتی کماشیں پس، وتی سرداریں پس، وتی ناموریں پس ءِ دین ءَ ویل کنئے۔ البتہ یہ الفاظ حدیث ءِ نہ، من مطلب حدیث ءِ بیان کنیں کہ مطلب ہمے در کئیت۔ و آ شخصیت، آ شخصا گو آخری لحظاتا کہ من بہ ملتا وتی پس ءِ، یعنی برائی دین و آئین ءِ سرا شہ دنیا رین و ہمائرا اختیار کنیں۔ و مرت و ہما وتی پس ءِ دین ءِ سرا مرت، بہ جای ایشی کہ بہ دین اسلام ءِ سرا مری، بہ رحمت للعالمین ءِ دین ءِ سرا مریت۔ و آن حضرت مایوس بوت شہ ہدایت و شہ گسا در بو و گوشت، من پر اے شخص ءَ استغفار کنین تا زمانے کہ اللہ منا منع مکن۔ و اللہ تعالی آیات نازل کو، ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم۔ اللہ فرمائش کو، اے منی حبیب، اے رسول صلی اللہ علیہ وسلم، برای تا شایستہ نے، برای تا مناسب نے، و برای مؤمنینان، مسلمانان مناسب نے کہ شما استغفار کنیت و معافی بلوٹیت برای مشرکین۔ چو مشرکین اللہ ءِ دشمن انت، کسی کہ آئی دل ءِ تہا بت انت، کسی کہ آئی دل ءِ تہا شیطان انت، کسی کہ آئی دل ءِ تہا اللہ نہ انت، اللہ ءِ محبت نہ انت، اللہ ءِ توحید نہ انت، اللہ ءِ وحدانیت و یگانگی نہ انت، آئی دل پلید انت، آئی دل نجس انت۔ و برای کسانے کہ با یہ نجاست و آلودگی ءَ شرک و کفر ءَ مرنت، اے رسول صلی اللہ علیہ وسلم، اے اللہ ءِ محبوب، اے اللہ ءِ خلیل، برای تو مناسب نہیں کہ تو برای دعا کنے، دعائے مغفرت کنے، چرا کہ مشرکین اللہ نہ بخشیت۔ یہ اللہ ءِ قانون انت، مضبوط و محکم انت کہ اللہ مشرک ءِ مغفرت ءَ را غیر ممکن قرار داتا۔ مشرک اللہ نہ بخشی۔ ولو انکہ ابراہیم خلیل اللہ بیت، برای وتی پسا آزر بتراش دعا کنت و استغفار کنت، ہم اللہ تعالی آزرا نہ بخشیت، گرچہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ پس انت۔ بخاری شریف ءِ تہا حدیثے کئیت کہ روچا قیامت ءَ حضرت ابراہیم گوشی، اے اللہ، تو گوشتا، تو وعدہ کرتا کہ منا رسوا مکنے۔ اے اللہ، چہ رسوائی ءَ بالاتر شہ ایشی ءَ بی کہ منی پس بہ جہنم ءَ برو۔ اللہ شی، اے ابراہیم، وتی پادان جالگ ءَ سیل کن، پادان حد ءَ سیل کن، سیل کن تہ پس انت حضرت ابراہیم ءِ، آزر بتراش انت و بہ صورت یک کفتارے، ہفتارے بہ زبان ما، وشتاتا و آئی تمامیں بدن ءِ مودان گوں نجاست ءَ آلودہ۔ اللہ اشی، اے ابراہیم، یہ تی پس انت، آزر انت کہ بہ ہپتار ءِ صورت ءَ اللہ آئرا آورتا و آلودہ گوں نجاست ءَ۔ نہیں، یہ نجاست ہمائی شرک انت و ہمائی بد عملی و کفر انت۔ اللہ دستور دنت، آئی ہپتار ءِ پادان گرنت و ایشرا بہ جہنم ءِ تہا دور دیا۔ اللہ منع کو کہ شما اگر استغفار کنیت برای کسی کہ بہ حالت ایمان مرتا۔ و برای کسی کہ مسلمان بی، اللہ قبول داشتہ بی، برای گناہگاران مسلمان استغفار کنے، برای مسلمان گناہگار شفاعت کنے۔ اے منی حبیب، تا پہ وتی نزدیکان و مسلمانان، پہ وتی خویشاوندان دعا مکنن کہ بہ شرک سرا، بت پرستی و کفر سرا مرتگن۔ ادا شبہہ یے پیدا بوت کہ ابراہیم خلیل اللہ گڑا چون پہ وتی پسا دعا کو و گوشتے، سأستغفر لك ربي۔ گوشت، من وتی پسے وقتے کہ تہدید کو ابراہیم کہ من ترا سنگسار کنین، و لأرجمنك واهجرني مليا، من ترا سنگسار کنی۔ ابراہیم وقت وتی پس دعوت دات و دلائلان توحید مطرح کو برای وتی پسا و گوشتی، راہے کہ تا روئے شیطان راہے، نفس راہے، شہ راہا برگرد۔ بہ منی راہا بیا کہ توحید راہے۔ گڑا گوشت پسے گو کہ من ترا سنگسار کنین و تا مئے معبودان ترک داتا، تا مئے بتان ویل کرتا، من ترا سنگسار کنی و منا ترک کن۔ گوشتے، شہ منی دیما در بے کہ من ترا مگندین مدتی طولانی ہے۔ گڑا ابراہیم علیہ الصلوۃ والسلام گو، اے منی پدر، اے آزر، گوشت، من سأستغفر لك ربي۔ ابراہیم خشم نہ کو پہ وتی پسا کہ تا منا بہ چہ جرمے سنگسار کنے و بہ چہ جرمے تا منا گو من مقاطعہ کنے و منا شہ وتی دیما دور کنے۔ گوشت، اے پسا نوں کہ تا منا شہ وتا دور کرتا و تہدید کرتا، من رہین شہ ملکا، ولے پہ تئی استغفار کنین و شہ اللہ معذرت لوٹی۔ و ابراہیم وتی وعدہ را وفا کو۔ سورہ شعراء تہا است کہ ابراہیم گو، واغفر لأبي إنه كان من الضالين۔ اے اللہ، منی پسا بخشا کہ منی پس شہ گمراہانے۔ اللہ ادا گو، وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه۔ ابراہیم کہ استغفار کو پہ وتی پسا، بہ امید ایشی کہ اللہ را ہدایت دنت و بخشیت۔ اما بعد شہ ایشی کہ ابراہیم معلوم بوت کہ پسے بہ کفرے سرا مرتا، خاتمہ گو شرکا بوتا، ابراہیم علیہ الصلوۃ والسلام شہ وتی پدرا بیزار بوت۔ اظہار براءت کو و اظہار بیزاری کو۔ اللہ شی ابراہیم آ وقت پسے حیات داشت، قابل ہدایت ات۔ گوشت، من پہ تئی استغفار کنین۔ اللہ قادر انت کہ ہدایت دنت مشرکان و بخشیتش۔ لیکن بعد شہ ایشی کہ معلوم بو ابراہیم کہ منی پس خاتمہ بہ کفر سرا بوتا، ابراہیم اظہار براءت کو شہ وتی پسا۔ لہذا اللہ ادا گوشیتن، مسلمانان کمی پریشان بوتن، یا آیہ نازل بو۔ گوشتے، اللہ ناراض مبیت کہ ما پہ وتی سیادان، پہ وتی وارثان، پہ وتی پس و ماسان، پہ وتی عزیزان و خویشاوندان استغفار کرتہ وقتے بہ کفر حالتا مرتگن، ما نزانتا۔ و لہذا احساسش کو کہ مکن ما گمراہ مبیان کہ ما پہ وتی وارثان و عزیزان استغفار کرتا۔ اللہ فرمائش کن، وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون۔ اللہ شی ہچ قومے را اللہ گمراہ نہ کن بعد از ایشی کہ ہدایت داتا۔ بعد شہ ایشی کہ ملتے را ہدایت دن، اللہ وانا گمراہ نہ کن تا آ زمانگا کہ اللہ واضح و روشن کن و بیان کن آ چیزی کہ باید آوان پرہیز کنن۔ اللہ ادا گوشتن، چون اللہ دستور نیاتا تا حالا و شما نزانت و شما استغفار کرتا، لہذا اللہ شما رو معاف کن، جائے نگرانی نے۔ ولیکن بعد شہ ایشی کہ اللہ یک حکمے را بیان کن و واضح و روشنی کن و حرمت نازل کن کہ حرام ہے، یہ فرض ہے، یہ واجب ہے۔ بعد شہ ایشی اگر کسے نافرمانی کو، بعد شہ علما، بعد شہ ایشی کہ اللہ بیان کو، گڑا آ انسان گمراہ ہے۔ انسان گمراہ بیت، شہ راہ بے راہ بیت۔ عیناً ہمیں مثالے کہ ادا یہ آیہ من شمئے حضور تلاوت کنین، در رابطہ با شراب مسئلہ آیہ ات۔ شراب دیما ابتداء اسلام حرام نہ ات، دستور نیاتت، اللہ احکامان بہ تدریج نازل بان۔ مردمان شراب وارت و شمی شرابان کہ سکر داران و مسکر کنند، انسان ہوشا بران، انسان شہ وتی ہوشا شہ دستا دان۔ لیکن بعد شہ ایشی کہ اللہ حکما را نازل کو و اللہ تعالی دستور ہات و نازل بوت۔ اللہ تعالی اعلام کو، انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه۔ اللہ گو آئے مسلمانان، شراب انت، انما الخمر والمیسر، شراب و قمار و بت پرستی، انصاب بت پرستی انت، شرک انت۔ اللہ گوشت کہ انما الخمر والمیسر والانصاب والازلام۔ ازلام ہما قرعتن، ہما کہ آوان گمائی ذریعہ تقسیم کو۔ اور تقسیم ہم بعض را شہ حق شرعی محروم شکو۔ تفصیل بخاری شریف تا آتا۔ و ہشترش کشت و شریکی و بارش کو، مثلا ہفت نفر شریک بو و پنچ کوتش کو یا چار کوتش کو و لہذا یہ تیران سرا ہمیں بعد ہتت کہ ہر کسے آ تیرا را بزرت محروم بوت، محروم ات و بعض تیران سهم برد۔ لہذا پولا را مچان داتت، مثلا چار نفرا و پنچ نفرا قرعہ اندازی شکو، ہر کہ قرعہ دراتین، آئرا شہ دات، باقی محروم بو، پول مچان داتت۔ یہ ہم تقسیم بالازلام ات۔ و دگہ ہمیں فالان کہ گرند۔ حضرت ابراہیم بت بہ خانہ کعبہ تا اتت و حضرت اسماعیل و بہ اوان بت دستا ادا قریش ایر کرتت تیر۔ یہ تیرانش ازو بعض لا نوشتت، بعض نام و پالش گپت مردمان۔ اللہ، حضرت رسول صلی اللہ علیہ وسلم روچے کہ مکہ فتح کو، فرمائش کو کہ ایشان زانن کہ ابراہیم و اسماعیل پالگیر نہ بوتگان و گو پالا آوان ہچ وقت علاقہ نہ داشتہ و کاری نہ داشتہ۔ متاسفانہ آوان بتش کشتہ عبادت کنا و تیران ہمیں پالے بہ ماوان دستش داتا۔ لہذا اے شراب حرمت کہ ہات، مسلمان حیف و تیب بوتن کہ آ شخصانی کہ شراب وارتا و مرتگن، آوان تکلیف چی بیت؟ مسلمانانی کہ شراب وارتا و مرتگن۔ اللہ تعالی آیہ نازل کو و اللہ تعالی فرمائش کو، لیس علی الذین آمنوا وعملوا الصالحات جناح فیما طعموا۔ بہ آ کسانی کہ ایمانش آورتا و عمل صالحش انجام داتا و شراب ہنو حرام نبوتا و قبل از حرمت شرابا آوان شراب وارتا و مرتگان، آوان سرا ہچ گناہی نے، چرا کہ آوان حکم اللہ نازل نبوتا، حرمت نیاتا۔ لہذا وقت حرمت نیاتا، شرابش وارتا، شراب پر گناہی نی۔ بعد از ایشی کہ اللہ حکم کیت، انون گناہ ہے۔ لہذا عزیزان من، ادا لفظ یضل آتا، اللہ گمراہ نہ کن کسانے را کہ ایمان آورتا، تا زمانے کہ اللہ ءِ حکم نازل نہ بوتا، تا زمانے کہ دستور نہ یاتا۔ بعد سے ایشی کہ اللہ ءِ دستور بیت و اللہ یک چیزے را واجب کنت و فرض کنت، یا حق را بہ مئے گردنا ایر کنت و اللہ ءِ احکام نازل بیان، یہ آیاتانی معنی ہمیش کہ اگر اللہ ءِ حکما را کسے پروشت، دعائے کو برائے مشرکین و کفار، و اللہ ءِ حکما را کسے پروشت، و اللہ شراب را حرام قرار داتا، شراب وا، تریاک حرام ہے، مواد مخدر حرام ہے، و لہذا تریاک کشی تو چرسی و بنگی ہے، شراب وار و غیبت کنت و دروگ بریت و تہمت جنت و سحر و جادو کنت و قمار کنت و ربا وارت، اللہ ءِ دستور نہ پروشیت، یہ انسان گمراہ ہے، شہ راہا بے راہ ہے۔ منی عزیزا، یہ انسانا استقامت نہ کو بہ اللہ ءِ راہا و شیطان ءِ پدا شت۔ یہ انسانان، یہ جوانان بازے کہ گرفتاران بہ مشروبات الکلیہ، گرفتاران بہ مواد مخدرہ، گرفتاران بہ گناہان، بسیار دنبال زنان، دنبال فسادن، دنبال سرقتن و دگہ گناہ کنن۔ خیال مکنیت کہ ایشان بہ محمد رسول اللہ رہیا، ایشان شہ بے راہ انت، ایشان گمراہ گوشگ بینت۔ ای قرآن ءِ آیات من شمئے حضورا تلاوت کو۔ اللہ ءِ وقت احکامان، اللہ ءِ راہ بیان بوتا، بعد سے ایشی اگر شہ یہ راہ کسے خارج بوت و بہ گناہ ءِ طرف میل کو، بہ نفس امارہ ءِ طرف و شیطان ءِ طرف میل کو، منی عزیزان، یہ شہ راہ بے راہ بوت و شہ راہ گمراہ بوت۔ یہ مخصوصاً یہ گناہ کبیرہ، گناہ سنگین کہ از باب حقوق اللہ، اللہ ءِ حق، مثل نماز، کسے نماز ترک کن و کاہل نمازی کن، کسے زکات نہ دا و زکات ترک کن۔ منی عزیزان، روزہ نگی، حج بیت اللہ الحرام سر فرض انت و نہ رو، یہ ہم گمراہی بزرگ انت۔ و لہذا ایشی اللہ ءِ راہ را ویل کرتا و شہ اللہ ءِ راہ فاصلہ گپتا۔ ایک کسے نقل کو کہ من وتی زاگا را گوشتا، بابا، تا نماز پچے نہ وانے، نماز تا کوتاہی کنے؟ گوشتے کہ من نہ گناہ کنین نہ ثواب کنین۔ من اگہ نماز نہ وانین، گناہ نہ کنین۔ بلے کہ من گناہ نہ کنین، مردم آزاری نہ کنین، نماز نہ وانین۔ بابا، نماز نہ وانگ بالاترین گناہ ہے، گناہ کبیرہ ہے۔ ٹوترین گناہ نماز ترک انت۔ و یہ ترک نماز بہ مثابہ کفر انت۔ حدیث بخاری شریف انت، من ترک الصلاة متعمدا فقد کفر۔ بلے امام احمد بن حنبل رحم اللہ تعالی فتوا انت، یک شہ امامان اہل سنت انت، چار امام اہل سنت، چار امام فقہی کہ فقہان۔ امام احمد بن حنبل معتقد ہر کسے نماز نہ وانیت، آئرا نباید بہ قبرستان مسلمان دفن کرے۔ یہ احمد بن حنبل شخصیت بزرگ ہے، یک مذہب ٹوہین دنیا تا، خیلی پیرو داری، حنبلی ہمی کہ ما شما گوشم۔ لہذا اشی ہر کسے نماز نہ وانت، آئرا نباید بہ قبرستان مسلمانان دفن کو۔ خب، ایدگہ امامان یہ فتوا نہ داران، ولی منی عرض ایش ات کہ ترک نماز نہ یک کاہل نمازی گناہ نہ، بلکہ بہ مثابہ کفر انت، کفر کنارہ قرار گی۔ آ شخص کہ نماز نوانی قریب انت بہ دروازہ کفر، آئی قدم ایر انت کرتا۔ سنگین انت۔ چہ من گناہ نہ کنین، ثواب من کنین۔ بابا، تو گناہ نہ کہ، گناہ نہ کہ تو نماز تو کوتاہی کنے، گناہ نہ کہ تو زکات کہ پایہ اسلام انت، تو یہ پایہ اسلام انجام نہ دے، پروشے، گناہ نہ انت۔ زکات نہ دے، من مردم آزاری حکم انت، یہ شیطان تبلیغات، یہ ابلیس لعین بہ انسانان دلے تکاری، یہ شیاطین انسانیان، انسیان و جنیان کہ انسان ذہنا کاران۔ جوانان مواظب بیت، مروچی باید جوانان زاہدانی دست قرآن عظیم الشان بوتین۔ قرآن عظیم الشان شما بزورید، شما سعادت، سربلندی بہ ایشی انت کہ شما اللہ کلام محکم گرید، اللہ دین محکم گرید، بہ چنگ و دندان بہ اللہ دین چسبید۔ ایشی شما سعادت انت، ایشی مئے گہارانے و مئے جامعہ جنینانے سعادت بہ ایشی تہ انت کہ قرآن محکم و مضبوط گران۔ قرآن یاد گرت شما، افسوس، قرآن بہ تجوید یاد گرت۔ قرآن اللہ کتاب انت، بہ ہما خدا منا سوگند انت کہ آئی پایدار و ماندگار انت و ما پہکانے جان بہ آ خدای دستا انت کہ اللہ قرآن عظیم و یہ توترین نعمت اللہ تعالی شہ ہمہ یہ کرہ خاکی پر از طلا و جواہر بیت و در دست من و شما قرار گی، در مقابل قرآن چیزے نہ انت۔ افسوس انت کہ مروچی مسلمانان آ ارزش دینے کہ اللہ نزدیک داریت، آ ارزش کہ صحابہ کرام دلا داشت، نزدیک قرآن و دینا داشت، آ ارزش کہ نزد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دینا داشت و قرآن، مروچی مسلمان ارزش دینے نزان۔ چرا کہ مسلماناں برای دین زحمت نہ کشتا، برای دین نہ وت مرتا و نہ آئی پس و پیرکاں برای دین نہ مرتگاں۔ دین مجانی ہاتا مئے دستا، ما دینا را بہ صورت میراث شہ وتی آبا و اجداداں دریافت کرتا۔ ما یہ دین قدرا نہ زانان۔ ما یہ دین قیمت نہ زانان۔ یہ دین مایہ عزت انت دنیا ہا برای شما و مایہ عزت انت برای شما در آخرت تا۔ افسوس کہ مروچی مسلمان گرفتار مشکلات انت۔ فکر نہ کن مسلمان، توجہ نہ داری کہ چہ سرمایہ اللہ را داتا۔ یہ ہما سرمایہ منی عزیزان کہ صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین وقت اللہ دینا را مضبوط و محکم گپت و بہ دین عمل اش کو، فہ دین ہجرت اش کو، فہ دین زحمت اش کشت، فہ دین رنج اش تحمل کو، اللہ یہ جایگاہ را صحابہ را دات، یہ مقام را دات کہ مروچی دنیا براوان ناما افتخار کنت۔ یہ ہما اہل بیت انت حضرت رسول صلی اللہ علیہ وسلم ہے کہ یہ جایگاہ را و فضیلت را اللہ براوان داتا بخاطر ہمیں دینا۔ یہ عائشہ صدیقہ انت، یہ فاطمہ الزہرا انت، یہ خدیجۃ الکبریٰ انت، یہ حضرت حفصہ انت و بقیہ ازواج مطہرات انت۔ یہ بنات و دختران رسول اللہ انت، یہ صحابہ کرام انت۔ منی عزیزان، اللہ کرے عزت دنیا تا دا، یہ عزت ایمان عزت ہیں، یہ ایمان اما، یہ عزت تقوی ہے و پرہیزگاری عزت ہے، یہ عزت عمل بہ شریعت و بہ دین عزت ہیں کہ اللہ کرے عزتی داتا۔ و بعضی صحابہ کرام گایان حضرت خدمت نشتتن و جبرائیل امین یات و سلام دات کہ یہ شخصیت شہ جانب من سلام رسینت۔ یہ روچے جبرائیل امین تشریف آورت و سلام را اللہ ہے۔ یک صحابی قرآن وانت و خیلی بہ قرآن ماہر ات و گوشتے سلام رب العالمین سلام بہ تب رسید۔ اے صحابی گنوک بوش گریوگا۔ خدائے سلام۔ سبحان اللہ۔ روزے آن حضرت فرمائش کو جبرائیل امین سلام بہ حضرت عائشہ رسین و چہ اندازہ مائی خوشحالی، فرشتگان یاتن، صحابہ اش سلام دات، اللہ سلام بہ بندگا۔ وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم۔ ہرگاہ کہ اللہ شی مؤمنان بیایان کہ ایمان اش آورتہ بہ مئے آیاتان، تہ آوان بگو سلام بہ شمئے سرا انت، سلام خدائے بہ شمئے سرا۔ عزیزان، یہ انسانان یہ مقام، یہ درجہ، تمام شمی دینا ہات، تمام شا عمل بہ دینا ہات۔ مروچی مسلمان لوٹی شہ راہ دنیا بہ مقام رسیت، شہ راہ دنیا بہ عزت رسیت، شہ راہ پول و مال بہ عزت رسیت۔ مروچی مسلمانانی فرزند و اولادان وتی پس و پیرکانش فراموش کرتہ و بہ اعتیاد گرفتار انت و سرے چنڈیت۔ شپاں بے واب انت و روچا کپتہ و فرت مثل یک جنازہ یے و شپاں نشتگ انت و بیدار انت و روچا واب انت۔ منی عزیزان، یہ جائے حسرت و افسوس، باز جائے تاسف انت کہ مسلمان یہ آیات تلاوت بیت قرآن تا کہ اللہ مشروبات الکلیہ پلید گوشی و گوشی شما ترک کنیت و مسلمان یہ پلیدیا کہ ایشی پلیدی مثل انسان ادرارا پلید انت، نہ حیوان ادرارا، نہ اشتر ادرارا، نہ گوک و پس ادرارا، نہ اسپ ادرارا، بلکہ شراب پلیدی بہ مثل ادرار انسان انت۔ اگر یک قطرہ یہ جائے کپیت، چلا پلید کن کہ باید اشرا شودے تا نماز بوانے۔ لہذا یہ مسلمان شراب بہا کن، یہ مسلمان یہ سوتگیں تریاک پدا انت و بہا یہ کن، بہ کئے بہا کن؟ بوتی پس براسا بہا یہ کن، بوتی پسا بہا یہ کن، بوتی سیادا بہا یہ کن، بوتی ہمسائگا بہا یہ کن، تو معتاد یہ کن۔ بہ مسلمان بہا یہ کن، بہ غیر مسلمان کہ بہا یہ کن ہم۔ منی عزیزان، یہ معاملہ ہے کہ باید مسلمان اشتا ترک دے۔ شیشہ، ہما مسلمان کہ نماز وانی مسجد تک و یہ شیشہ چکرین نقصان داری و ایشان بہا کنن۔ یہ مواد مخدرہ مسلمان بوتی دستا توزیع کنن و شہ معتادان ایشی پولا دریافت کنن۔ آیا یہ روزی ہے؟ آیا یہ نانے کہ ما شما بوتی زاگان ہم دیا؟ آیا یہ نانے کہ ما شما ایشرا بوران؟ چرا روزی حلال شہ اللہ من و شما طلب مکنن؟ اللہ روزی حلال فراوان داری۔ یہ دنیا اللہ نان دان۔ آیا مارا نان ندان؟ باز ایشی کہ ما یہ کارا مکنن، چیک کنن۔ بابا شمارا شہ دگہ جا اللہ روزی دے۔ یہ خلقا شہ کجا اللہ روزی دے؟ یہ ملتا، یہ جہانا شمارا شمودا روزی دے۔ منی عزیزان، یہ مشکلات مروچی جامعہ تا ایجاد بوتا، یہ نتیجہ غفلت ہے انشاءاللہ تعالی، دوری شہ اللہ تعالی ہے۔ قرابت زیان بوتا و خویشاوندی و حبر بہ دعا نہ رسید کہ چاخو در کنن عدہ و یک دگرا چاخو و جنن۔ یک شبی تا زاہدان تا پنچ نفر کشگ بوتا، پنچ نفر کشگ بوتا۔ یہ کئے انت کہ شما یک دگرا پہ چاخو جنت؟ یہ جوانان، یہ جوانان، منی عزیزان، یہ جوان مایہ افتخار مان اگر ہدایت بیان، اگر اللہ راہ بیان، اگر قرآن بہ دست گران، اگر دانشگاہ بروان درس بوانان، مدارس دولتی درس بوانان، سواد یاد گران، تخصص بوانان، تخصص یاد گران۔ و اگر یہ جوان قرآن بوانی، اگر اللہ احکامان یاد گی، اگر اللہ مسجد اللہ سجدہ کن، بہ صفا نماز بوشتی، یہ جوان برای ما افتخار انت، برای ما عزت انت و برای ما سربلندی انت۔ ولی اگر یہ جوان بطری ء شراب ء وتی دستا کنت و مشروب وارت، و اگر یہ جوان نماز قضا کنت و نماز ء ویل کنت، و اگر یہ جوان شیطان ء پدا بروت، یہ مایہ ننگ برای ما، مایہ شرمندگی برای ما۔ سعدی رحمہ اللہ شعرے گوشت، حضرت مولانا عبدالعزیز رحمت اللہ علیہ یہ شعرا روان: زنان باردار گر مار زایند، زنان باردار گر مار زایند، از آن به که فرزندان ناهموار زایند۔ اگر زن، جنینان بجای فرزندای دزد و چاقوکش و معتاد و کریستالی اگر مارے متولد کنان، بہتر ایشی کہ فرزندے کہ بالاخرہ شہ خدای رہا دور انت و شیطان رہا روت، شی رہا، شی گڑا مارے اگر متولد کن بہتر۔ خوشن ماسان خوشحالان کہ ما فرزند داران، فسران خوشحالان کہ فرزند داران۔ چی فرزندے؟ فرزندے کہ اللہ سجدہ کن، فرزندے کہ اللہ بندگی کن، فرزندے کہ خلق خدمت کن، فرزندے کہ اخلاق اسلامی انت، رفتار اسلامی انت، کردار اسلامی انت۔ یہ فرزند، یہ مئے سراجا داریت، پس و ماس سراج داریت، یہ ہم مئے سرتاج انت، تاج سر ما انت۔ اما نہ فرزندے کہ راہ بندیت و شپان منزلان تہا وترا دور دنت پہ دزیا، یہ مایہ ننگ برای ما۔ نہ فرزندے کہ سروکاری گو دوتا انت و گو چرس و تریاکا انت و گو مشروبات و گو کار خلافا۔ اللہ قانونا پروشیت، اللہ نافرمانیا کنت، اللہ رسول نافرمانیا کنت و اللہ کتاب اری پشت سر و دور داتا۔ جوانان، مئے عزتان، زاہدان جوانان، شما باید نمونہ بیت، شما باید مایہ سربلندی ما بیت۔ شما برای جوانان جامعہ دیگہ، شہرستان دیگہ باید نمونہ بیت۔ یہ ہمہ مدارسان، یہ ہمہ قرآن تلاوت بی، یہ ہمہ حافظان قرآن یات گران، یہ ہمہ علماء شمئے شہر تہا۔ یہ گہاران مئے، ماسان مئے باید حجاب ء تہا و پوشش اسلامی ء تہا و عفت و پاکدامنی ء تہا نمونہ بیان۔ عمل بالدین ء نمونہ بیان۔ من واقعاً یک واقعے یات کنین و کہ سالے حجا شتتن و ہمے جنیں آدم ہور آتوں، گڑا مسجد الحرام ء خانہ کعبہ ء پہنادا شہ ہمے ایران ء شہرستانان لہتے جنین دیستہ، سوجش کرتہ، شما مال کجا ہو؟ گوشتہ، ما مال زاہدان۔ گوشتہ، او زاہدان، اما مدینہ زاہدان، ایران ء تہا زاہدان۔ اما مدینہ زاہدان شہر ء تہا، ایران ء تہا۔ گوشتہ، زاہدان، ما آرزو کنن کہ بہ زاہدان بروان۔ شما زاہدانیان، اللہ ء ٹوئیں احسان شمئے سرا۔ ہنو یہ احسان را من و شما ادا نہ کرت و شکر را۔ شمئے استاد و مربی حضرت مولانا عبدالعزیز رحمت اللہ علیہ بوتا۔ مولانا عبدالعزیز ء ہنو شما نزانت کہ چہ شخصیتے، چونیں انسانے وارستے انا۔ مولانا عبدالعزیز رحمت اللہ علیہ یک عالم عاقلے ات و یک عالم فرہیختہ ات، یک چہرہ جہانی ات دنیا ء تہا و یک انسان واقعاً استثنائی ات۔ مولانا رحمت اللہ علیہ چہ عشق خدا و رسول و ایمان حضرت مولانا ء دل ء تہا، کسانی کہ نزدیک اتن گوں مولانا، دیستش کہ مولانا چہ شخصیتے، چونیں دلسوزے۔ وتی قلب حضرت مولانا نابود کو بہ خاطر مردم، شپ رو بہ مردم ات، برای مردم جوش جات۔ شما مولانا عبدالعزیز رحمت اللہ علیہ شاگرد و اگہ شما نہ و شما پس و پیرینان آئی شاگرد اتاں۔ شما یہ مدارساں دارید، شما مکیہ دارید، شما یہ مدرسہ کہ ادا داری، ایدگہ مدارساں داری، علماء جوانین دارید، دلسوزین عالم شما درمیان ہست، خدا ترسین عالم شما درمیان ہست، برای شما دعا کنن شما درمیان ہست۔ شما باوجود ایشان نباید اشارے تا مئے خلاف انجام بوارت۔ نباید اشارے تا جوانان جمع بین بہ خرابان تا و بہ کار خلاف، بہ دود و بہ چرس و تریاک مشغول بیان۔ نباید اشارے تا یک انسان بے گناہی ہون ریچگ بی۔ نباید ادا جوان کو تا چاخو بزوری یا کارد بزوری تو سلاح بزوری۔ آ سلاح پہ جنگا زوران۔ آدم چاخو کش چاخو زوریت۔ آدم جنگ باز و خلاف کار گوتا سلاح زوریت و ڈنا برو۔ مگر یہ ہمہ مامور ہستن، یہ ہمہ شہر امنیت ہست، چرا سلاح زوری؟ جائے گو یک درگیر بیت و عصبانی بیت و سلاح کشی۔ لٹے، لٹے ہم شمارا اجازہ نہیں کہ شما وتی ماشین تیار کنت۔ لٹا پچی زوریت؟ مگہ یہ زاہدان مردم چاقو داران؟ مگر یہ زاہدان مردم تفنگ داران؟ مگر یہ ما زاہدان مردم، یہ علماء، یہ مردم، مگر لٹ گوت زورت و چاقو زورت کہ چی خبر؟ مگر دا یک شہر جنگ زدہ یہ، یک شہر بہ ہم ریتہ یہ۔ نا، الحمدللہ بہتری امنیت تا ادا ہست۔ واہ۔ شما زوریت سلاح، باند درگیر کہ بیت و عصبانی بیت، مشت شما را کسب جن، شما چاقو کشت۔ ہمیں رنگی شہر ریتا۔ چاقو نباید زوریت۔ شما کہ آدم پدردار و جوانانی کہ پدرداران، جوانانی کہ نسبی جوانین داران، جوانانی کہ مادر جوانین داران، نباید چاقو گوتا بزوران۔ لہذا دیما من شمارا بہ عنوان جوانان زاہدان، جوانان استان، منی توصیہ بہ شما ایش کہ گوتا سلاح ہچ وقت مزوریت۔ کارچان وتی بر دور دے، چہانے تا دورش دے، برے بہایش کنے۔ و اگر دارتش وتی گسے تا بدارت، آشپزخانہ، برے جز آشپزخانہ قرار دے۔ برو یک پیازے کوٹان، سیبے را پوست کنان، پیازے را پوست کنان، گوشتے را بران، چاقو مزورے۔ چاقو خطرناک۔ برای دو نفر، دو دانشجو، ماشینش کو تصادف ہم نہ کرتا، لوٹتگ تصادف کنان، ہر دوان ترمز کرتا۔ دو دانشجو، یک گوتا روبرو بوتگان و یکے چاقو را وتی کشتا، یکے شمی برغی چیزان داتا، داشتا۔ آئی ما وتی برغی چیزان برای جتیشی چاقوی جتا۔ و یہ دانشجو کشگ بود۔ آ دانشجو را ہم ہرچہ ما گو دانشجو بخشت، ایشرا اشتباہی کرتا، گوشت نا۔ پسے گو کہ مئے دل تسلی نبی دیگہ فساد، آئرا ہم قصاص گپت۔ دو دانشجو کشگ بو کہ دانشگاہ درس ورا، برای چے؟ ہمیں چاقو اگہ ہور ما بوتیں، بالاخرہ اتفاق پیش نیاد۔ عصبانی کہ انسان بیت، شہ کورہ در رو۔ بالاخرہ دست بہ سلاح زا، من ایشرا باید ایشرا کشین کہ مفسدے۔ بعد کہ ہوش کن، کار شہ کار گوستا۔ لہذا من جوانان عزیز، منی ماس و گہاران، منی فرزند و اولادان، توصیہ منی بہ شما ایش انت کہ آقا شہ دود فرار کنیت، معتادان کمک کنیت و برتش بہ جاہایی کہ ترک اعتیاد کنن۔ معتادان میلت کہ بہ حالت وت گردن۔ وتی فرزندانا میلت کہ گو افراد ناباب ہور بیان۔ سوچ کنیت کہ شمئے زاگ کجا شتا۔ در بی شہ گسا گوں کئے ہمراہ بیت؟ آیا گوں چرسی ہمراہ بی، گوں تریاکی ہمراہ بی، گوں شرابی ہمراہ بی، گوں نیک ہمراہ بی، یا گوں بد ہمراہ بیت؟ وتی مردمانا مواظب بئے۔ مسجد ءَ رو یا جای دیگر ءَ رو، بیدار بیت و مواظب بیت، وتی فرزندان نگاہ داریت۔ ما دیست کہ انسان‌های آبرومند کہ یک عمرے آبرو ءَ زندگی اش کرتا، ہمے بازیں نادانیں زاگان آبروان برتگان، حیثیتان برتا و لکدار اش کرتا۔ شما جوانان عزیز، شما مایه افتخار و برای ما و ارزشمند و کہ بہ اللہ راہ بیت۔ قرآن بوانیت، نماز بوانیت، مسجدان حضور پیدا بکنیت و وتی نمازان پہ جماعت۔ صبح نماز شمئے قضا مبی، شپا مالا بوسپیت، بعض شپ مارا شپا واب نئے۔ آغا تا روچا وسپئے کہ ترا شپا واب نئے۔ وقت 10 ساعت تا وسپئے، 8 و 9 ساعت روچا وسپئے، ما ہم کہ روچا وسپا مارا شپا واب نئے۔ شپا روچا بلتی سر جوٹ با۔ گٹے، بازم ما واسپ روچا۔ تا سیل کے کہ ترا شپا چون واب گیت۔ واب ترا فتائیت۔ و واب بر شپا و آخر شپا عبادت کن۔ یہ ٹوہیں مصیبت تے۔ مروچی مسلمانان درمیان ہیں کہ تا ساعت 1 وپتگا، تا 12 مردم جوانین وابان۔ بازے و دکان بستہ، کار و کسب بستہ، دفتر بستہ، کارے سرا نہ رو۔ بر کارانی سرا کار نہ دارے، بر بیرونا بہ طلب کار و بہ طلب روزی۔ ہمیرے کہ مرگان شپا وپتگن تو روچا گردن پہ وتی روزی تب گرد، اللہ دیما تی روزی کاری، ترا اللہ روزی دا۔ یہ واب روچا برخلاف فطرت انت۔ فطرتے کہ اللہ انسان را جوڑ کرتا، اللہ شپا را پہ مش وابا جوڑ کرتا، روچا را پہ وابا جوڑ نہ کرتا، شپا را پہ وابا جوڑ کرتا۔ شپا باز یہ وابے کہ تی اعصاب راحت کن، یہ وابے کہ تی صحت و سلامتی تامین کن، یہ وابے کہ راحت بخش و آرام بخش انت۔ تی اعصاب سرا فشار نئے، تی مغزے سرا فشار نئے۔ اما روچا بیدار بے، روچا برا پہ کارا۔ و لہذا بیدار بے منی عزیزان، دینا محکم گرت، مضبوط گرت۔ ہمیں آیات دیمترا رو و اللہ تعالی فرمائش کن، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ مومنان ادا فضیلت بیان کن۔ و اللہ شیت کہ من بروان طرف، لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوہ فی ساعة العسرہ۔ اللہ شیت کہ اللہ رجوع کرت و توبہ قبول کو و توجہ خاص و ویژہ کو اللہ تعالی بہ حضرت رسولہ و بہ آ صحابان کہ در سخت‌ترین شرائط، کہ جنگ تبوک شرائط سخت‌ترین شرائط، بزرگترین قدرت دنیا کہ یک ایران ات و روم ات، رومیان لشکر کشی کو کہ مدینہ سرا حملہ کنا و مسلمانان پہ رومیان دیما شتا۔ حضرت رسول اعلان جنگ کو گو رومیان، مقابلہ گو رومیان و صحابہ کرامان تابعداری کو۔ ہوا بسیار گرم ات در جنگ تبوک، گرمی موسم ات، ہمے وقت ات کہ خرما پچی وقت گرمی سخت بیت۔ آپ یہ مسیر تا نہ ات کہ بہ سمت شام روت و تبوک رو، آپ کافی وجود نہ داشت، سواری نہ ات و کمبود ات و نان ہم نہ ات و مال ہم نہ ات و سخت‌ترین شرائط۔ خرما ہم نہ توان صحابان جمع کنہ وتی خرما کہ سالے روزی ات، و لہذا سختین وقتی ات۔ اللہ شی برے سختین روچان خدای پیغمبرش تابعداری کو۔ قربان پہ اللہ بین، فدا پہ صحابان بیان کہ صحابہ کرام در یہ شرائط سخت 700 کیلومتر بہ سمت دشمن شتن و در محل تبوک بہ مقابلہ دشمن اوشتاتن۔ اے سختیانا من تحمل کو۔ اللہ شی منی توجہ ویژہ و خاص بہ حضرت رسول صلی اللہ علیہ وسلم و صحابہ بو۔ آ مقام اللہ تعالی بہ وتی حبیب عنایت کو و آ درجہ بہ صحابہ کرام دات کہ دیما یہ درجہ را اول نداشت، یہ مقام را نداشت۔ ہر اندازہ اللہ عبادت بیت، ہر اندازہ در راہ اللہ سختی تحمل بیت و مشکلات تحمل بیت، ہما اندازہ اللہ درجہ بالا ہبا۔ و ادا 10 منافقان کہ بالاتفاق نشتن، مگر تعداد محدودے یہ جنگا ہور بوتا، منافقان بہانہ کرت و منتا۔ ولے 10 نفر شہ مسلمانان مخلص منت بہ جنگ تبوک تا۔ ولہذا تصمیمش نتو ہم گرا منافقان ایشان تبلیغات کو و ایشان عقب منتن۔ ہفت نفرا وقتی کہ ہشکت کہ آن حضرت بہ مدینہ منورہ شہرانداری نزدیک بیت، شت پشیمان بوتا تو شت ہم وترا بہ مسجدش بست۔ و اقرارش کو کہ ما عذر نداشتا و ما اشتباہ کرتا۔ منافقان دروگیں قسم وا، بہانہ اش کو۔ اما یہ مخلصاں وترا بست بہ ستونا و گوشت تا مئے توبہ نازل مبی، ہچ کہ مارا شہ ستونا پاچ مکن۔ ہمدا نان و آفش کرت و ہمدا برتش ایشان سیادانا، شتن وضویش گپت و کاتن پدا بہ ستونا بستگ بوتن۔ تان حضرت ہات، اللہ ایشان توبہ را نازل کو، ایشان آن حضرت بہ دست وت پاچ کو۔ ابو لبابہ وترا بہ ستونا بستت، گوشتے آن حضرت بہ دست وت منا باید پاچ کن، و الا ہچ کسی حق نداری شہ منی سیادا منا پاچ کن۔ آن حضرت برای صبح نماز ہات، ابو لبابہ استوانہ ہنو در مسجد النبی در ریاض الجنت موجود ہے، اودا نوشتہ استوانہ ابو لبابہ۔ آن حضرت بہ دست وت ابو لبابہ شہ ستونا پاچ کو و چہ کلیت سعادت۔ اما سئے صحابہ نیاتن پہ عذرخواہی، شرمندہ بوتن، گوشت ما حضرت رسول دیم نشان داتگ نکنم۔ دیر ہاتن، و آن حضرت گو شما بریت و منتظر بیت کہ اللہ شمئے توبہ قبول کن۔ آن حضرت قہر کو، ناراض بو۔ مسلمانان ہم شہ ایشان قہر کرت و ناراض بو۔ ایشان سلام نہ کسے جواب نہ دا۔ ایشان سلام و علیک ہم نہ کو۔ و زمین مدینہ منورہ بر ایشان سرا تنگ بو۔ خوب توجہ کنم، ادا لوٹی کہ نتیجہ برای شما بیان کنم۔ و آ سئے نفر کہ اللہ تعالی شی آوان توبہ بہ تاخیر کفت، و آ سئے نفرانا اللہ تعالی انکہ تنگنا قرار گپتن کہ زمین مدینہ آوانا تحویل نہ گپت و زمین مدینہ برای آوان ناشناس و تنگ بوت۔ و جندش وترا نتوان تحمل کنن و برداشت کنن، شہ وتی جندا متنفر بوتن، شہ وتی جندا بیزار بوتن، تا اینکہ بعد از 50 روز اللہ ایشان توبہ را، ایشان گمان بو کہ دگہ جائے پناہے نے بغیر شہ اللہ تعالی۔ نتوانن پناہندہ بیان بہ حضرت رسولا، نتوانن پناہندہ بیان بہ وتی مسلمانان و صحابہ۔ دگہ راہے نے جز ایشی کہ بہ اللہ پناہ برن، چرا کہ اللہ باید توبہ قبول کن۔ گریتش ایشان و پریادش کو۔ شپ و روچ مشغول اتن عبادت تا، تا اینکہ ایشان توبہ۔ و ایشان وقت توبہ نازل بوت، مدینہ منورہ شہر تا تمام ایشان تبریک شگو۔ ایشان خیال کو کہ تازہ شہ وتی ماسا متولد بوتگ۔ بلے عزیزان، ایشان توبہ تا مروچی حدیثان تا تلاوت بیت، و واقعہ عجیب واقعہ ہے کہ حضرت کعب بن مالک بیان کا۔ اللہ شید، جوانان عزیز، زنان مسلمان، مردم عزیز، گوش کشگی دا اللہ چی پیام دم بعد از واقعہ۔ اللہ شی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے مومنان، شہ اللہ بترسیت، اللہ نافرمانی مکنیت، اللہ دستورانا زیر پا میلیت، پشت سرش دور مدیت۔ اے مومنان، شہ اللہ ترست، وکونوا مع الصادقین، ہمراہ بیت گو راستگویان، آ انسانے کہ آوان دروگگو نہ انت و کاذب نہ انت، آ چہرہان راستگویان ہمراہ بیت کہ آوانی گفتار راست انت، آوانی عمل درست و راست انت، آوانی اعتقاد راست انت، آوانی اخلاق صحیح و درست انت۔ اللہ شہ مسلمانان، آ زمانگ مسلمان خطاب، بلے گو ابوبکر صدیق ہمراہ بیت، گو عمر فاروق ہمراہ بیت، گو عثمان غنی و علی مرتضی ہمراہ بیت، برایت گو حسن و حسین ہمراہ بیت، گو پاکیں مردمان ہمراہ بیت، گو منافقان ہمراہ مبیت، گو بدین ہمراہ مبیت۔ یار بد بدتر بود از مار بد، یار بد بدتر بود از یار مار بد۔ اللہ شی ہمے ہمراہی، منافقان ہمراہی ء سبب بو کہ شما شہ جنگا مانیت۔ ہمیشان تبلیغات اثر کو، ہمیشان کہ تبلیغ کو بابا ہوا کار میں، وا چہ نیازے کہ ما برواں، خدا وتی رسول مدد کا، کمک کا۔ تبلیغاتش کو، یہ افرادان سرا اثر ہے۔ اللہ شی گو نیکین مردمان، گو راستگوان ہمراہ بیت، گو انسانای حقانی ہمراہ بیت، برایت گو جماعت تبلیغ ہمراہ بیت، تشکیل بے، بہ اللہ رہتا شما جوانان۔ یہ جماعت ٹوہین کار مؤثر ہے، یہ کار باز با ارزش ہے، تاثیر گزار ہے۔ یہ کار تا اللہ نصرت ہست، اللہ امداد ہست۔ برے علماء پانادا، برے گو علماء پشت نماز وانت، بہ علماء درسانی سرا منندت، بہ علماء مجلسا منندت، بہ قرآن درسا و بہ حدیث درسا برے شرکت کنت۔ گو صالحان برے ہمراہ بئے، گو نابابان و معتادان و چرسی و تریاکی و مشروبیان ہمراہ مبئے، گو دودیان ہمراہ مبئے۔ حدیث تا آتا کہ اگر کسے کنار آہنگر منندیت کہ آ آتش روشن کنت و اگر شہ آتش امکان است کہ ہم آتش تریشکے برای سرا کپیت و لباس بسوچیت یا حداقل بوی آہن و آتش و دود بہ مشام برسیت۔ ولی اگر کسے عطار پانادا نندی کہ عطر بہا کن، بوی خوش بہ آئی مشام و بینیا رسیت و عطری کہ خرید کن، وترا عطر جنت و بالاخرہ ثوابی رسیت، چے پائدگی رسیت۔ عطار پانادا پائدگ رسیت، آہنگر پانادا کہ گو دوت و آتش و آہن کٹیت، کسے منندی ممکن لباس آتش کی۔ یہ مثال در حدیث تہا تا مجلس خوب و مجلس نامناسب۔ ما امیدواران کہ اللہ ما مچان توفیق دن، اللہ دین نگہداری کنن گو چنگ و دندانا، نمازانی سرا پایبندی بیت، نماز قضا مبیا، نماز با جماعت ادا بیا، دین وتی مضبوط و محکم گرت۔ اللہ نافرمانی فرار کنے، دوری کنے۔ و انسانانی حق مہ وارت، انسانانی سر ظلم مہ کنے، انسانان مفریب مہ دیان، قسم ناحق مہ وران، دروگ وتی زبان جاری مہ کنان، دروگ خطرناک ہے۔ دروگ گو دشمن خدا شو ہمیشہ ہمیں ہبرا بہ فارسی زبان ہمیں ہست۔ و قرآن تہا تا کہ بہ دروگوہ سرا خدای لعنت۔ اللہ من و شمارا نجات۔ و لہذا منی عزیز، شہ گناہ دوری کنیت و پایبند دین بیت، پایبند اعمال صالح بیت۔ اللہ من و شمارا توفیق عنایت کن و بالاخرہ شمارا گیشتر من معطل مکنینو و توفیق عمل اگر بی کمین ہبر خوبین و اگر مبیت بازین ہبر را ہم فائدہ گنے۔ ما امیدوارن کہ مئے شہر تہ یک تحول جدید ہم بیت و ما وتی جوانان باید دری ہبان و جوانان اکرام کنان و احترام کنان و جوانان بہ مسجد بیاران، بہ اللہ دین طرف بیاران، درس قرآن پریشان پاچ کنان، درس سیرت حضرت رسول پاچ کنان، درس احکام پریشان تعلیم دیان، برای جوانان کلاس الگ بی و جوانان بہاب دیان، محبت کنان گو جوانان۔ اللہ من و شمارا توفیق عنایت کن۔